الظروف ما ممكن، ظروف المحاصصة السياسية. بس اعتقد اني راح اقول لك شغله، واحدة من استقالاتي طبيعة مجتمعنا العراقي ما يعتبر صابر جيد الا ان يقارنه مع اللي بعده. اكيد راح اشارك بالانتخابات النيابية وليس المحلية. وعينك على رئاسة الوزراء؟ هو طموح الكل، بس انه خاف سوينا مشكلة رئيس الوزراء، يعني رئيس الوزراء كلش ولا رئاسة الوزراء. ابو اسراء ابد كلش ولا رئاسة الوزراء. لا لا عمي، رئاسة الوزراء ما بيها مجال.